ڳڙهي ياسين مان خبر شامل ڪندا هلون ته ڳڙهي ياسين لڳ ڳوٺ مارون ڪاڪي پوٽا جي رهواسين ارشاد علي ڪاڪي پوٽو، امتياز ڪاڪي پوٽو، اعجاز ڪاڪي پوٽو، مسمات رضيه، مسمات صوفيه جو پنهنجي برادريء جي بااثرن خلاف احتجاج. پي صاحب کي اپيل ٿا ڪيون ته خدا را اسان جو انصاف ڪيو وڃي هو وڏا ظالم آهن ۽ اسان جي ڪلاشنڪوف جا برسٽ آهن گهر ۾ اسان جا ٻار زخمي ڪيا اٿئون اسان ايس ڊي ايس پي صاحب کي اپيل ٿا ڪيون ته اسان کي خدا را انصاف ڪيو وڃي اسان سان اسان مظلوم آهيون مظلوم آهيون اسان اسان مظلوم آهيون هو ڏاڍا آهن پئسي وارا آهن اسان غريب آهيون مسڪين آهيون وسيم انور توحيد واحد بخش شيراز.